अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। नाज़रीन सामईन कराम, हम अपने चैनल में खुश आमदीद कहते हैं, वेलकम करते हैं। हमारे चैनल को सब्सक्राइब करें। नाज़रीन सामईन कराम, आज के इस वीडियो में हम इंशाअल्लाह ताला अहदनामा सीखेंगे। इंशाअल्लाह वर्ड बाय वर्ड पढ़ना सीखेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा फातिरस समावाति वल अर्दि आलिमल गैबि वश्शहादा। اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت الرحمن الرحيم اللهم إني أعهد إليك في هذه الحياة اللهم إني أعهد إليك في هذه الحياة ताको आगे मिलाएंगे। तिद्दुन्या في هذه الحياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك وأشهد أن محمدا عبدك ورسولك فلا تكلني إلى نفسي فإنك إن تكلني إلى نفسي تقربني إلى الشر وتباعدني من الخير فإنك إن تكلني إلى نفسي تقربني إلى الشر وتباعدني من الخير وإني لا أتكل إلا برحمتك فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة وإني لا أتكل إلا برحمتك فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة إنك لا تخلف الميعاد وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.